MRTA پاتوفیزیولوژی، پاتوفیزیولوژی of human energy balance measurement of parameter of the energy hemostasis. Okay, which parameter is regulated by the balance between heat loss and the metabolic rate on the short run. چه پارامیتری تنظیم میکنه بالانس رو بین heat loss و metabolic rate در مدت زمان کوتاه؟ جواب core temperature یا همون thermo regulation. Core temperature یا چی thermo regulation. Which parameter is regulated by the balance of food intake and metabolic rate on the short run. پارامیتری که تنظیم میکنه بالانس بین food intake و metabolic rate و feeding state hunger or satiety. Feeding state. Which parameter is regulated by the balance between food intake و metabolic rate, nutritional state یا body weight. پس بین food intake و metabolic rate feeding state. بین food intake و metabolic rate خب این که یکیه که ببین is regulated balance between balance of the food intake and metabolic rate on the short run ها in the long run. فقط short and longش با هم فرق کرد این دوتا سوال. در short run feeding state hunger یا satiety, on a long run nutritional state یا body weight تنظیم کننده است. چون ما این تاپیک فود اینتیک نداشتیم اینا رو خوب درست نمیگیریم ها. Please define the coordinated catabolic effect. Coordinated catabolic effect تعریف کن. میگه food intake decrease, metabolic rate increase. بعد میگه define بکن catabolic. این خب این که سوال تکراریه دو مرتبه. Food intake increase, metabolic rate decrease. Okay. این میشه چی؟ catabolic effect. که food intake ها زیاد بابا این دوتا فرق میکنه. جواب برعکس همه. این گفته کاتابولیک، اینم گفته کاتابولیک. کوردینیتد کوردینیتد. این دو تا سوال یه جاش ایراد داره. چون عکس همه احتمالاً اینجا بوده آنابولیک افکت یا این بوده چیز. میدونی چی میگم؟ این سوال مشکل داره. بعد گفته what does the abbreviation of UCP mean? UCP یعنی چی؟ گفته uncoupling protein. They uncouple terminal oxidation and ATP production in the mitochondria. کارشون چیه؟ Uncouple میکنن terminal oxidation و ATP production در میتوکندریا. Prevent tissue energy storage. Prevent میکنن که از این که tissue energy رو استور کنه. Because they allow the energy release during terminal oxidation to be transferred into easily dissipated heat instead of the ATP. و اینا اجازه میدن که انرژی به جایی که به صورت ATP ذخیره بشه به صورت heat loss بشه. Uncoupling بود جدا میشد دقیقا. Uncoupling protein, uncoupled terminal oxidation ATP production in the mitochondria prevent tissue energy storage because they allow the energy released during terminal oxidation to be transformed into easily dissipated heat instead of the ATP. می‌ذاره هیت تولید بشه به جای ATP. What is the RQ? What information do you gain from the measurement of RQ? RQ یعنی respiratory quotient. It is the ratio of CO2 production و oxygen consumption. یعنی CO2 production تقسیم بر اکسیژن مصرفی. It indicates the substrate that are actually being utilized. این ایندیکیت میکنه اون کسر رو که کاملا یوتیلایز شده، سوخته شده، مصرف شده. پلیز دیفاین ده کامپلیت استارویشن. کامپلیت استارویشن یا گشنگی محض چیه؟ پست پرانیال فیز، پست ابزورپتیو فیز، ارلی نان ادابتیت فیز، لیت ادابتیت فیز. ما واقعا تاپیک فیدینگ نداریم. خوب نگاه کن. تاپیک چی؟ فیدینگ. مسخره ها واش به چه حق تاپیک اینجوری میدن؟ MRT خیلی MRT از تاپیکی که نداریم. Define the phase of complete starvation. هر چهار تا فازشو بگو. اول post perennial phase، بعد post abruptive phase، بعد early non adapted phase، آخر سر late adapted phase. این صفحه که نیست اگر همشه صفحه دیگه است. Starvation هم که اینجاست. Complete starvation
ای بابا تاپیکش هست اوه اوه فت سلوبل ویتامین نگو نگو دیگه نگو داغون شدم. استارویشن کامپلیت چهار تا فاز داره: پوست پرانیال، پوست ابراپتیو، الی نان ادابتد، لیت ادابتد. الی و نان ادابتد بعد کاملا متضاد، لیت و ادابتد. قبوله؟ لیت ادابتد. گفته what limits، اینجا بودم، what limits the survival during complete starvation. چه چیزی لیمیت میکنه سروایوال رو در طول complete starvation؟ exhaustion of easily accessible protein store consequent hypoglycemia. exhaustion گفتیم یعنی خستگی، فرسودن، درسته؟ exhaustion of easily accessible protein store. protein store ها کاملا و به آسانی از دست می روند، فرسوده می شوند، اوکی؟ و consequent hypoglycemia، قند خون هم می افته پایین و این محدود میکنه زنده ماندن ها در طول complete starvation. یکی چی؟ protein store exhaust میشه، یکی هم consequent hypoglycemia، limit survival during complete starvation. What is the serum glucose level like in the early non-adapted phase of complete starvation؟ سرم گلوکوز خون در early non-adapted phase of complete starvation چنده؟ چنده دیگه. It's at the lower border of the normal range. Non-adapted phase early یعنی فاز سوم، درسته؟ اون وقت قند خون دیگه lower border شده. At the lower border of the normal range. چهار تا فیز چی دو بگو؟ پست پرانیال، پست ابراپتیو، ارلی نان ادابتد، خود لیت ادابتد. حالا ببینیم تاپیکاش همی الان میخونیم یاد میگیریم. گفته what substrate is utilized by the brain beside glucose during the late adapted phase of starvation؟ کدوم substrate utilized میشه در مغز در کنار گلوکوز در طول استارویشن؟ جواب کتون بادیا. حالا کتون بادیا کیا بودن؟ استون، بتا هیدروکسی بوتیرات و استو استات. What is the energy source of connective tissue during starvation؟ انرژی سورس connective tissue در طول استارویشن چیه؟ جواب فتی اسید. How can cell use burn fatty acid during starvation؟ چگونه سلول ها استفاده می کنن یا می سوزنن فتی اسید رو در طول during starvation؟ through beta oxidation. What is the insulin level like during starvation؟ انسولین خون چجوریه در طول starvation؟ low. انسولین پایینه. انسولین که پایین باشه گلوکوز جذب نمیشه. انسولین کمه دیگه، اینکه گلوکوزی تو خون نیست که انسولین ترشح بشه گلوکوز جذب شه. آره دیگه، هایپوگلایسمی. What is the fat content of the liver like in obesity؟ میزان چربی لیور در obesity چجوریه؟ خب مشخصه زیاده. What is the fat content like in the starvation؟ تو آدم گشنم زیاده فت لیور، هر دو زیاده. What does accelerated starvation develop؟ چه چیزی باعث اکسلریت کردن استارویشن میشه در پریگنانسی؟ الکول اینتوکسیکیشن، تومور، پست اپراتیو استیت. پریگنانسی، الکول اینتوکسیکیشن، تومور و پست اپراتیو استیت. پس what does accelerated starvation develop؟ استارویشن در پریگنانسی زیاد میشه در اونایی که الکول توکسیکیشن دارن، تومور دارن و یا پست اپراتیو استیت، یعنی حالتای بعد از جراحی. Which form of starvation is expected to lead to a bigger drop in body weight fat mass؟ کدوم فرم استارویشن توقع داریم که منجر بشه به bigger drop in body weight، وزن خیلی کم بکنه؟ جواب گفته partial starvation، یعنی fat mass جرم چربی رو کم میکنه اگه کسی پارشیال استارویشن داشته باشه. How can the metabolic rate adapt itself to starvation؟ چجوری metabolic rate adapt میکنه خودش رو با استارویشن؟ جواب decrease میکنه. Because the peripheral T4 to T3 transformation decrease. پس چجوری metabolic rate خودش رو adapt میکنه با استارویشن؟ metabolic rate کم میشه چون که پریفرال T4 به T3 ها ترانسفورمیشنشون کم شده و هورمونای تایرویدی رو متابولیک ریت اثر دارن.
قبوله؟ آره. How does the gluconeogenesis and proteolysis change in the late phase of starvation? گلوکونئوجنزیس و پروتئولیزیس چگونه تغییر میکنن در لیت فیز استارویشن؟ میگه both of them decrease، یعنی گلوکونئوجنزیس گلوکوز ساخته نمیشه، بیشتر گلوکوز همه مصرف بشن هرچی هست. پروتئولیزیس پروتئین هم دیگه لیز نمیشن، پروتئین ها لیز نمیشن و پروتئین ها نمیتونن توضیح بدم چرا، ولی گلوکونئوجنزیس واضحه واسم. اوکی، ولی به هر حال جفتشون کم میشن، هم پروتئولیز هم گلوکونئوجنزیس. What is the share of brain glucose utilization within the overall glucose utilization؟ سهم مصرف گلوکوز مغزی نسبت به مصرف گلوکوز کلی چیه؟ 60-70% گلوکوز باید بره تو مغز. For how many 60-70% For how many hours can the normal serum glucose level be maintained via glycogenolysis؟ برای چند ساعت سطح سرم گلوکوز خون میتونه نرمال حفظ بشه از طریق چی؟ گلیکوژن ها را لیز کردن. میگه ماکسیموم آب تو 12-18 ساعت، تا 12-18 ساعت گلیکوژن مصرف میشه و نرمال سرم گلوکوز خون منتین میتونه بشه. اوکی؟ 12-18 ساعت. Which are the obligatory glucose utilizing tissue؟ کدوم اندام ها به صورت اجباری واسه گلوکوز یوتیلایز کنن، مصرف کنن؟ نرو تیشو، رد بلاد سل، رتینا و کیدنی. بافت اعصاب، گلوبولای قرمز خون، رتینا و کیدنی. بعد میگه Which infection occur more frequently or less frequently in a starving population compared to ad libitum fed people؟ مقایسه بکن با جامعه مردمی که کاملا سیرن. میگه more frequently respiratory tract infection، دچار پنومونیا و توبرکلوزیز میشن، and gastrointestinal infection، دچار عفونت های دستگاه گوارش میشن، ولی less frequently viral infection. Less frequently viral infection. ولی more infection پنومونیا توبرکلوز. بعد میگه What is the insulin level like in obesity؟ سطح انسولین تو اوبسا چجوریه؟ زیاده، چون قند خونشون هم زیاده. How do adipocytes، ولی گفت انسولین تو استارویشن کمه. How do adipocytes contribute to the development of insulin resistance؟ چگونه آسلای چربی کانتریبیوت میکنن با دیولوپمنت اینسولین رزیستنس شدن؟ ویا پروداکشن آف رزیستین اند اینفلامیتوری سایتوکین، با تولید چی؟ رزیستین و اینفلامیتوری سایتوکین آدیپوسایت مشارکت میکنه با گسترش اینسولین رزیستنس شدن. چرا؟ چون رزیستین و اینفلامیتوری سایتوکین داره ترشح میکنه. از چگونه آدیپوسایت کانتریبیوت میکنه با دیولوپمنت اینسولین رزیستنس؟ ویا پروداکشن آف رزیستین اند اینفلامیتوری سایتوکین. وات از د ددلی کوارتت این د متابولیک سیندروم مین؟ ددلی کوارتت در متابولیک سیندروم چیه؟ گفته یعنی ویسرال اوبسیتی، اینسولین رزیستنس، هایپرتنشن و دیسلیپیدمیا. deadly quartet یعنی اون چهارتایی که باعث مرگ میشن در متابولیک سیندروم. این که ویسرال اوبیسیتی، انسولین رزیستنس، هایپرتنشن و دیسلپیدمیا. چرا انسولین رزیستنس میشه آدمی که چاقه، آدیپوسایت داره؟ به خاطر پروداکشن رزیستین و اینفلامیتوری سایتوکین. what factor determined the diet induced thermogenesis یا DIT؟ چه فاکتوری تعیین میکنه دایتی ها که داره ایندیوس میکنه ایجاد گرما یا ترموجنزیزا یا دی آی تی رو؟ گفته on the long run it depends on an increased caloric intake، بستگی به کالری اینتیکت داره که آقا جان ترموجنزیز ایجاد بشه یا نه. پس چه فاکتوری تعیین میکنه که دایت ترموجنزیز باشه یا نه؟ گفته کالری اینتیک، منتها لانگ ران، on the long run it depends on the increase calorie intake. what factor determine the specific dynamic activity of food؟ چه فاکتوری تعیین میکنه specific dynamic activity food؟ چه فاکتوری؟ the quality of food،
It reads the highest value in case of protein intake. وقتی که activity یا quality food برسه به highest value خودش in case of protein intake در مورد چی پروتئین هایی که داره اون وقت این فاکتور تعیین میکنه specific dynamic activity food رو. پس هرچی quality food بهتر باشه specific dynamic activity food بیشتره. The highest value in case of protein intake. What does the abbreviation of NEAT mean? NEAT یعنی چی؟ یعنی چی؟ یعنی non-exercise activity thermogenesis. ترموجنزیز بشه، فعالیتی باشه که ورزش نباشه ولی ترموجنزیز بکنه. Non-exercise activity thermogenesis. Energy utilization to usual everyday physical activity. مصرف انرژی به صورت معمول. Everyday physical activity و اکتیویتی های فیزیکال روزانه. Everyday physical activity. Please name a peripheral orexigenic mediator. نام یه peripheral orexigenic mediator نام ببرید گرلین. گرلین چیه؟ یه اکسیژنیک اورکسیژنیک مدیاتور پریفراله. What does leptin act primarily? کار لپتین چیه به صورت اولیه؟ گفته نوکلئوس آرکوئیتوس در نوکلئوس آرکوئیتوس فعالیت میکنه. بعد گفته please list two central اورکسیژنیک پپتید. دو تا اورکسیژنیک پپتید نام ببرید. اوکی؟ گفته NPY یعنی نوروپپتیده وای اورکسین AGRP و اندوکانابینوئید. و چی؟ اندوکانابینوئید. What are the respiratory consequences of obesity? Respiratory consequences obesity چیه؟ یه بار دیگه بگو این سنترال اورکسیژنیک پپتید را. یکی AGPR RP اورکسین NPI و اندوکانابینوئید. بیر بیر. حالا what are the respiratory consequences of obesity؟ ای بابا چی شد؟ پرسیش تقصیر این لایک های ها همینجور میزنه زیر دست من اینجا بچه خوابش میاد این که امتحان پاتوفیز نداره که این صفحه رو خونده نرسه اینجای NPY اورکسین AGRP و اندوکانابینوئید. اوکی بعد میگه What are the respiratory consequences of obesity؟ respiratory consequences obesity چیه؟ پیک‌ویک سیندروم. بگو پیک‌ویک سیندروم. restrictive lung disorder. obstructive sleep apnea سیندروم. سندروم تنگی نفس انسدادی در خواب. دیزوردر محدود کننده لانگ و پیک‌ویک سیندروم. پیک‌ویک سیندروم اینا به خاطر چاقیه. respiratory consequence چاقیه. Please list at least two endocrine disorder associated as a cause with obesity. دو تا endocrine disorder بگو که associate باشه با obesity. انسولینوما کوشینگ دیزیز سیندروم. این دوتا سندروم کوشینگ دیزیز کوشینگ سندروم کوشینگ و انسولینوما دوتا اندوکراین دیزوردرن که با همراه با چاقی میان یا به دلیل چاقی ایجاد میشن کوشینگ انسولینوما. What type of endocrine disorder may develop in the obese؟ چه نوع اندوکراین دیزوردری در اوبس دیولوب میشه؟ های استروژن لول و اینفرتیلیتی. اینا عقیم میشن و استروژن خونشون زیاده. های استروژن لول و چی؟ اینفرتیلیتی. What are the cardiovascular consequences of obesity؟ respiratory consequences رو گفت. اوکی؟ حالا cardiovascular consequences چیه؟ هایپرتنشن، آتروسکلروزیز و ترومبوزیز. فشار بالا، آتروسکلروزیز و چی؟ ترومبوزیز. Which fat tissue derived peptide is the most important in affecting food intake؟ کدوم فت تیشو درایف پپتاد مهمترین اثر رو داره در فود اینتیک؟ لپتین. وات پس چی شد؟ لپتین
فت تیشو درایف پپتایدیه که ایمپورتنت افکتینگ رو داره در فود اینتیک. بعد گفته که what is the typical alteration of carbohydrate metabolism in obesity. typical alteration carbohydrate metabolism در obesity چیه؟ diabetes mellitus نوع 2. what is the osmotic pressure of sweet like. osmotic pressure عرق چجوریه؟ کمه. osmotic pressure sweet مثل عرق کمه. what is the core temperature like in heat stroke. core temperature در heat stroke چنده؟ 45 الی 41 درجه، بالای 45 الی 41 درجه. دمای core temperature در heat stroke. which is the most important hypothalamic mediator of fever. مهمترین hypothalamic mediator تب چیه؟ پروستاگلاندین ای. قبوله؟ خب اینا را دیگه وقتی که متابولیسم خوندیم یه تیکر را این چند سفر را میخونیم که اینا همش دیابت. بعد اول دیابت را بخونیم با اندوکراین، بعد بیم سر این دابس.